ہیلو، جی ہاں۔ ڈاکٹر قدوس گپاں، جی۔ خدا شکر ایں۔ جی ہاں، تئی مریض ءِ رپورٹ اشی منی دیما آں۔ جی، جی، رپورٹ ما چارتاں۔ جی ہو، بلے رپورٹ ءِ تہا وشیں حال نیست۔ Hopeless result out. جی۔ اصلا مئے میڈیکل فیلڈ ءِ تہا فائنل و حتمی گپ ہما وہدا جنگ بیت، وہدے کہ مرض ڈائگنوزڈ بیت۔ ما ساری ءَ شک ءِ تہا اتاں کہ تئی مریض کینسر انت، بلے مرچی رپورٹاں منی شک یقین ءِ تہا بدل دات۔ نہ، نہ، ما شمارا اے مشورہ نہ دیاں کہ وتی مریض ءَ دگہ اسپتالے ءَ یا ڈنی ملکے ءَ بہ برت۔ جی، ہدا غفور رحیم انت انشاءاللہ، بلے رپورٹ ءِ مطابق کینسر وتی آخری اسٹیج ءَ رست۔ جی ہو، بے شک، بے شک۔ وشی، وشی، اللہ ءِ میار۔ چے بیتا؟ اچانک خراب بیت۔ ایشی اصل ءَ یک انجیکشنے جتا۔ اے انجیکشن ءَ جو استیں ایشی دل ءِ سرا اثر کتا۔ ہمے واسطہ ایشی دل ءِ دھڑکن بند بوتا، اللہ ءَ وتی کار ہیر کتا، ایشی ءَ نی برے۔ تو یات منا کائے، من ہر کجا بباں، من ہر کجا بباں۔ تو یات منا کائے، من ہر کجا بباں۔ دیر کارے شمی کادوک نا، ہٹی بتو دست دپانے۔ ملک و حکومت نے کہ می کادوک نا ہمارا بیب تو بند بکا۔ گھر کے۔ نہ بیتا بلا بیتاں، سجی روچان بیا ورگ اڈ بکاں، جاگہ رو کلی رواں کچکانی ٹانگا پروشاں کایاں لوگا۔ سورا محنتی بجنا شمئے بدلا ما۔ اڑے چی بگوشاں دل بھی نباں چکاں آخر۔ کادوکے نہ بیت، بلائے بیت، بلائے۔ ما چکی بی شریں چکے، واللہ مردماں دستا دعا کنیں، مارا چکی بی بی چک بباں، ای پیمیں کادوکے پیمیں۔ مے حال ہمے بی، سجی روچا برو امالی بکن، لوگا بیا اشانی گتیاں، مسیاں شود۔ منا محنتی بجنا چک نہ بیت شما۔ مبارک، مبارک منا۔ ارے مبارک، مبارک منا۔ اے کادک جان تئی سیرے گزارا۔ مبارک، مبارک منا۔ مبارک، مبارک منا۔ ہاں بچی، تو چو نشتگئے، گد شودگا منا وتی بہشتی ماتے یاد آئیگا۔ شوگر ء منی اسپیتیں گد جوڑی ایرے، آیا اشتری دے۔ ما گورائے کناں، بلے سالوکے لگا۔ چلو، کادک جان تئی پیرے گدانا۔ مبارک، مبارک۔ تو نی اسپیتی کاٹن کجا تو تئی واسا شر رحیمولے چکے چڈی، رلی، گردو، ہمائنے گورا کم بدے تو مارا کشت ایر کوئی کپا ما کار بکنی۔ کلی تر بیا درد لاپ بکا ابا کجی اسپیتی کاٹن، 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 تو کاٹن یہ تر۔ یہ سن گورا کا تر محنت جنا، برو منا سودا، برو کر۔ یہ کاٹن چکی ہے، شما کاٹن، ہم کاٹن شما واسطہ۔ او شمارا بجنا چک نہ بیتے۔ پورا اگر چک وتی چکی چون کناں، ماتی نیستی چورا ایت کے سودیتی من مکناں۔ دل و نبا وت کسانی چکاں وت بننداں گد بشوداں، پیریں مردی انگا من شوداں شتریں۔ پھر مجبوراں من نہ شوداں، کہ شودی شما چکی بودناکیں چک مرچی ببیتینے۔ انگو آنگو کاری کتگا، پنڈی بستا، پتنکا کتگا، جنی گتگا، کلنڈی شمے بھی کاری کتگا، منی بھی کاری کتگتا۔ شما کہ چک نہ ئے، شمئے چکیا چی ما دل بھی نہ با، اگر چکاں کادوکیں پدا بھی منا سجیں چکا چی ہمیں بیمان دوستر بھی۔ شما محنتی بھی جنا چکی نہ ئے، آسے۔ سجی روچا رو کچھ کنی ٹانگا پروشی پتے سرا بزگی نہ کما کار بکنا شما گتیاں بشوداں، جاگیاں بشوداں، ای کارا بکنا۔ کلام ترا بجناں، ترا دستگیر بجناں، مارا کشتے دے پدے دا چی تو دیمی چکی نہ ئے، پدا سبیل۔ ابا چو مگو، بلکہ مرگی بھی آمین کا۔ بھی بدوازی قریب کادکا۔ مرگا بھی بھروسہ نہیں دوانا آمین بکنا۔ ابا میں میرا، ہم میرا وہ چیز کرا۔ اور ادی کچھ اگر سورے بچارے کے دیم رہتا بڑا خوشی۔ اللہ ابا کچھ ہے۔ آمین کا تئی واسا مرگ آمین کا، ما ترگایا، ما مرگا لوٹا، مرگ منا نمیلی، مرگ آمین کا، مرگ آمین کو کتی ما دوری آورتگا، مرگ آمین کا۔ چکی روچ نہیں مرگ آمین کا۔ ہمیں مرگا ما لوٹگایا۔ سجے روچا تر گدے سچنا، گدے سچنا، کوئی جاگہ تی بچتا۔ انگا تو گوشے ما پاک بنداں۔ اٹے تو پاک بے بس کے تئی پہ میں باز کچرے آنی سرا کپتا مرتا ما وش تو برو موہ بیتا۔ ابا تئی دپ او یا سکبا۔ مانگا سیرے سورے مشاوری نیتا۔ خبری اب شپ علی سرنئی منی وابا کے منی سیرا پو، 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 پرو جان، پو، پرو۔ تو مجھے پاک نہ بندی، آوا سیرا بندا تی تتا ننا، تتا ننا۔ سالوکی ء دلمانگیں، سالوکی وتی جاگہ ء، سالوک ء سیرانی سرا ترا نچگا نیلاں کمتی دوز۔ تو سالوک بیئے، سالوک ہمچی سالوک تئی پیمیں مرد باں۔ سجی روچا بکن ہیروئن بکش ما سالوک باں، سالوکی تو مارا کتا تی سالوک باں۔ نزاناں منی پتا چون اے، دمب و سات منا بندا۔ منی پپ، منی جگر، منی روت، درو ہمیشی ء ساڑے تگم۔ انگا گوشی تئی سیر نبی، وت جنیگے منا پیدا کی کو ولی سیر نبی زنا۔ تو گوش گوش کرا۔ ورا۔ بلے منی پتے دل سرد بی۔ دل پروشتگ و بے وفائی کتا، انگا بندے کہ من مسکرائی کتا۔ اے دل پروشتگ و بے وفائی کتا، انگا بندے کہ من مسکرائی کتا۔ دل پروشتگ۔ ورنے چک آ گئے۔ پیرے پتا بچا چو کرگوش کے گا واب۔ بچا کہ سالے بھی نہ وپتا۔ اے پت من چک۔ اللہ واہ۔ اے پت واب۔ میں پاد چپل بھی در جا۔ آیا تو میں چپل بھی در جا۔ اللہ منی پا۔ چی منی پا؟ منی پتا وتی پاد وپسگے ٹیما بھی گون۔ ہمیں شومیں کادو کہ وقت بے وقت نے سجے روچا ما چم تئی راہ آیا ٹکر تو کجا بیتگے؟ انی آئیگا ٹیم آئی لوگا وقت۔ اللہ نیشہ چی بکن ای چکے؟ ای چوکا چی ما پسی بداشتی۔ اللہ منی پاد، ای چوکی نبی تاسے بیت میں سرا کپ۔ جندم بے باتے نبی ما چوکی ہے تو وقت و بے وقت نچارے، انچو کائے لوگا پترے پادا ادا چی مواب۔ بیمان۔ اللہ، پادی چکے نہ، منی پادے پورو پورو ٹٹریا منی پاد لگت کو نگوشے ہمیں کادکیں شوم۔ اللہ، منی پاد نی ما چون بکن، ایشا سوبی ترا ما دردے کشا تو۔ انی و بوابس ترا ما گوشنگو سوبی۔ انی ما بر بکن دگہ ہمسائگی مردمی پاد کہتی بلے سوبی تو نگوشے من پت کلی۔ منی پاد ایشی منا کشت۔ اچھا، ما چی بکناں؟ منی من زاناں سجی شپا منی واب بو، ایشی سے، اے چکی نہیں مارا، ایشی کشت، نی ما وپسیں تر، بلے سوبی ما دردی کشاں، تو منا کشت، بلے ما چی بکنوں؟ وپسیں نی چی۔ نی جندم بی تو ہمے کتگیں و کتا منی پاد من سوبی بروان۔ سرجے تو منا داتا، چکی سرجے۔ سرجے من کہ تو گونی نہ۔ منگڑا پرے گوشی آپ۔ واب جندم بی ترا ہمے سرجا چی ترا من گونی چیرا بی سرجے تو ابر کنے منی پاد درد منا واب نے واب جندم بی۔ چپل منی دستا یک گور دیانے یک ایمان چکی ہے تو۔ تو بچارے، تو بچار، ایشی من تو واب بیتگ، تو صحیح نہ ہے، ایشی من کوش۔ من ایتی زنڈے پاد نہیں، تو سوبی ترا پادا پیش دارا، تو بھی واپس، واپس، ایشی وتی کوتگی و کوتگانی چی بکنا، ایشی مردم پاد کا ہے، بلا سوبی جستے ہی کنا، واپس، واپس چی کنا۔ انگا گوشاں واپس، ایزو کمبلے، پدا منا کمبلے داتا۔ منگڑا پرے اے سرجا منی امل جان۔ کسانی چچنٹی امل جان۔ شکر منی شرے چینی۔ او اپنی امل۔ تو ہمارا باندا کجی چو برم دے گئے۔ ما تو جند کشتا پاد اڑتا کمو۔ واپس امل جان کیا بل۔ تو بھی واپس کادک۔ واپس یار منگل والے۔ ابا، ابا۔ جی۔ ورے۔ ابا خیر ہے، مرچی تو دیر کتا۔ ما چو سک پریشان بیتگاں، اشتو برے خیر بکن، اللہ چیے چی بیتا، مسئلہ بیماری سیماری خدا نخواستہ رایا۔ چو اللہ خیر بیتا، ابا ہمے ٹیما ما درائگا اتاں نا، بس دو گاڑی چماٹا آتک داں کہ ما یہ چماٹا مماٹا لائینتاں، تو زانے راہ بھی دیریں، رستہ بھی جاما۔ بلے ابا تو چو کار چیا کنے؟ مارا کار نہ لوٹی، من تو لوٹے۔ ابا چی کناں، ما ترا گنداں، کادکا گنداں، تو انگا بودے کمے وانے، انگو آنگو کنے، کادکا ما کار مکناں، کئے ایشیا نانے دپا کاں؟ من تو انگو آنگو کناں، ما ہمائی واسطہ زیادہ پریشان آں۔ ابا ادا ایشن بیال بوتاں۔ اے ناکو دلوش کے بچکے نکاح کارڈ ہے۔ باندا عشاء چی رند آئی نکاح ہے۔ چیا تئی واسطہ دیم داتا کارڈ۔ او، ناکو دلوش کے اللہ مرادے بکنات، بلے ابا ما کجا من شت نہ کناں، منا بابا پادانی درد، من سرین درد کناں، پاد من کجا شت کناں، نی تئی دوری تو برو، پدا بھی دیمے پیش دارے وتیگاں مردماں دوا برو تو، من شت نہ کناں، من کجا روگ نہ بی، ابا من جنتاں، من کاری۔ کارا من چون نہ۔ خیر کن تو۔ روگ نبی زانتی گنا؟ نہ، ابا منی گما روگ نبی، من گوشاں من شو۔ تو برو باندا تو۔ بلے ابا منی گنا نبی نا، منا باندا سنگتی، کالج سنگتی گنا روگی کار یا یہ گنا۔ منی گنا روگ نبی۔ کار یا روگی ہے ترا۔ مشکل ہے منی گنا۔ ما چاراں بارے۔ چلو، اللہ مالک ہے نا۔ حیران، ما ہدا حیراناں، لہتے مردمانی کاراں۔ چنڈے پہ نان ورگا نرسیت، بلے چکی پہ کالجا وانگایاں۔ نہ گوشا ما کاوکی بوری، راوکی برویں۔ زندگ بات پلان۔ اے والی کرتے وا۔ ما لازے بچک مری۔ ارے کیسر مریض کدی بچہ؟ خدا قسم ہے بچہ۔ توبہ کا۔ یہ پتا را وتی بچک ڈاکٹر قدوس ءِ کرا ببرتے را، قسم خدا بچتگا۔ اے ارے چوری میتے دا بچے نیستی۔ ارے بچے تالا بلی بیارے گوشتے ماکرے۔ زردہ الگ۔ اڑے بی بی، پادا متر گوشتی و زردہ بٹواری نا۔ بابا کولا مراد ہوتی، یکی دارنی بٹارا سالو کرے گا یا، و تو آتکا کے تو پاس تو پاتیا وارگا ہے۔ خیر سا سامان درا بیچارہ کے پیری ماتی، امروز وشی وارتگا۔ پادا، کسا سالے، گبر جانا لوکی سنگے، وشیانی تہا۔ وتی چم پچ کتگا۔ پچ رندا تو خریدا تو بیائی آڑا لے ہے ویڈیو وغیرہ تو جنا کچرا انتہا دور دے۔ ارے بلا، بلا۔ اے ماوا کری ہیروئن کشا، ایشی چکوٹی للکے ترا سچجا۔ اے تریاک کشی، اے ہیروئن کشی، اے بنگ وا، اے گولی وا، اے تو برباد بی، یا بلجے پتوائی بلجے۔ ہچو ہیروئن نی، کلندر ہمیں ہیروئنیانا بجنات، ہر دیم چارے پادا ہڑانا پیدا کن۔ گہار جتگیں ہیروئنیاں، شمارا پیر بجنات شترے۔ بچہ ملا تو وتا چہرہ کتا، تو وتی کارا بکن۔ ہیرا منی دست نہ رسی۔ منی دل گوشی، ای بجار بچارا بگر ٹکر ٹکر بکن، شغالانی دیما دور بدے۔ ای ہاڑالی ہیروئنیارا۔ بلے افسوس۔ اوپار کن، اوپار کن، ناکو دلوش، زہری و کاری، حسد و کینگ، اسلام توکا جائز نہیں۔ ہی وڑے ہیرونی کہ وتی جندے استیں پرواہ نی، دگرے استیں پرواہ کن۔ سوچ اشیا، پشت مرگ کن اشیا۔ واجہ بالاچ، ناکو دلوش پرچہ اوپار بکن؟ دلوش چم دو بچ ہمیں یکینے۔ لج بکن واجہ بجار، چوشیں بے سد و بے اودائیں چکے پیدا کتا۔ اینو بچے، واجہ بجار وطن بربادیں۔ اے دگہ مالکاران تینی دلے داتگے۔ گندے منی چوک مزن بان چوی سل و مردار ببان۔ من دست وت وتی 80 ہزاری کلاشنا زیراں، من شانی سگندگاں کشاں اعلان۔ واجہ فاتحہ ایں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ کدو جان بنازینم، لاڈی، لاڈی، لئی، لاڈی، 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 لئی، لاڈی، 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 لاڈی۔ کدو، کدو، تو چی کنگا ئے؟ تو تی حالا بچا، تو مارا چون جنجالیا دور داتا، ما ڈنا درک بھی نہ کنے۔ ہمیں کہ درا مردم چوک کسانی کسانی چوک کا منا پشت آواز دیا، پڑائے پت، پڑائے پت، اے چونیں نامی تو منی دمبا داتا۔ تو ما درا مارا الگ دے، ما ترا چی انچو ریش آ ترا گونس بجنا تو ادا چی برو درا۔ کیونکہ مئے واسطہ تو چوکے نہ بے۔ تئی پیداکی ساری ماں بمرتی نہ، ما تئی پہ چوک بھی نہ لوٹا۔ اچھا۔ ہچ ہبر کنی گوشے نہ جواں، چوکے نہ بیتے تو درا ترا برو، ما وچو ترا چی بیزارا، درا ترا شاہ برا۔ منا چیا شاہ ببا، زنا شاہ ما چے کار خراب کتا؟ شاہ ببا، شاہ زنا چک بری تری ہر کسی چکاں با۔ شاہ ببرا، نی پتی بھی نہیں مارا شاہ حوالہ کن، نان دات نہ کنے بگو۔ کادو، کادو تو مارا حل دے، میں بلی ایمان سارت بھی۔ من زانا کلپی آں۔ تئی ایمان سارت بی۔ برو تئی انچو گرمے، برو برپے لادی یے سرا وپ سرد بے نا۔ ایمان سارت کنگے واسطہ منا بر دیاں۔ چی کتا تو؟ چی کتا تو؟ میں سب چھر سر جلا کتا۔ شکر من تپیا گتا، من دوشی نیتکگاں۔ اے طریقے آں، تئی ناکو گوارام ءَ سچیں ہبر منی دیما اتکگاں گوشتگاں۔ آ بھی بس کر گوشی من اندگی جاگہ من چو شرمندگ بیتگاں، اے شریں کار ءَ پیریں مردے۔ تو ما ترا چہ انچو دل سیاہیں، دل ریشی، تو مئے لوگا الگ دے، مارا الگ دے، برو ما تئی واسا نیستیں۔ کیونکہ تو چکے نبی۔ چا ما ہبر کناں تئی پورا گوشا اے ہبر نہ روگا آیاں۔ رشا کشات مزانی نوی چی بڑا کو تو کناتے دل منی شیطان انچو خرابی دلوچی وتارا بھی بیچا ترا بھی بیچا۔ انگا اشی چی کتا ما چی کتا تو ہچ نہ کتا۔ اے شریں حالا تو منی دنبا داتگاں۔ سجی کماش نشتگاں بیتگاں سجینا منا گتے چی چوکے حرکت بیتگاں۔ لیزگی کنے دگرانی سیرانی سرا روے۔ شری کاراں تو کنگا ئے؟ چی کتا؟ انگا من شو تو مارا الگ دے، ما ترا چی بیزاریں، چکی نبی ہمدم بلی رو جندم، بگی تو چکی میں واسطہ نبے۔ بیزی، چی کتا تو؟ تو میں چم جلا کتا، کادم مرچی نہ کئی لوگا تو تو نندے نہ کہ من نندے، من نندے اوپر نہ بس، بس، بس۔ تو بیچاری، تو بھی چی کتا؟ اے بھی چوکی، تو بیچار چوکرا چوکنا۔ چی کتگی بلے؟ چی کتگی تو بیچار سر جلا کتا، میں ڈنڈا درد نہ کنا، اب تو چا روے وانگا، وانگا۔ بل، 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 بلی تو۔ چون تک ملتا؟ چونگے اب بچہ تو کل چوکا۔ نہ لوٹاں من چوشیں چک۔ بلی، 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 چکی ءَ کتگ ئے۔ نند تو۔ والا ہے۔ نند۔ بس، بس۔ چکانی وڑا چیئے کہ تو کہے؟ مت کر، مت کر، بس۔ بس، او بیٹے کو جذباتی تو برداشت میں یہ سمجھے نا۔ بس، بس، بس۔ واہ، واہ، یہ تو بھی اگاں بمرتیں نا تئی منی برات گڑا۔ ابا من ایشی جنک زنا وش بی۔ تو کمو چمے دل ریش کتا، ای چکی نہیں تو بچا ما ڈنگا درک نہ کنا۔ ای حال منی۔ بلے اگاں چو جنتے چکانا؟ سجی چدا امالی کنا۔ لوگا مرتگا، مرتگا، یہ حالتا بچا بس چونے؟ افسوس بی ابا منا۔ گوشے ایشی کہ من ساریا بمرتیں نہ کہ وت بی میری۔ نہ، شما دوئیں منی واسطہ ضرورت ہے، شما دوئینانی منا ضرورت ہے۔ شی بددعا ملوٹ۔ چکی نبی تو لالا تو کمیشی گوشا۔ تو سی مجنے، ای مرتگئی بیمری پریاری کدی میں واسطہ زندگی، وتی ہیرو نے وتی عیش نشت کے واسطہ زندگی، ما و سرا ڈنڈا کشت نہ کرے چکے، اب تو ادا نئے ما اس گندی۔ چی اڑے بکن ہمیں چکا چی بس۔ نہ ابا، نہ، چش مبو۔ لالا مئے ہم مالکانی واسطہ زندگ بیتا۔ انی آ وقتا جتا، توئی مجا۔ بجا، بجا، بیا منا بکشے، بجنے۔ تئی یک پایا والانی بلکی لاپ و دل سرد با۔ منا بجنے، بیا منا بکشے۔ قصور، قصور شمئے نہیں، منی شمئے بخت خراب ہے۔ چشیں زندا چہ دریگتیں مرگ شترے۔ زندگی ءَ منا یار پتا نجا مرچی انچو ما کپتگا منا پتا ہوئی جا۔ یا خدا منا بکن۔ بس کن لالا، بس کن۔ ہمت کن، چو مگرے بس۔ بس، بس، بس۔ ہاں۔ بس، تو چی فکر کن؟ اللہ خیر کن، بس۔ منا پتا نجا ورتی، منا پتا نجا، منا ولی جی ہستی دنیا۔ دوستی کا، یا دنیا جت، ہر کسا جت، وہ برداشت کو، چیز بتاوی۔ دنیا کس نہیں۔ بس، بس۔ نا، چیئے ترا کس نہیں، بس۔ نہیں جی، میرا کس نہ لوٹی۔ بس، بس۔ بس اے دنیا منی واسطہ شما مرتگے، ما شمے واسطہ۔ میرا دل منی تو نصیب خراب ہے۔ نا لالا، تو تی نصیب چیئے برا بلا گوشگا ہے؟ نصیب باز شر ہے، ہمت کا ہمت۔ ہمت مرداں مدد خدا ہے۔ چیا ترا چون نشہ غلام کتا؟ اے انسانیت و نہیں۔ مردمی تو ترا کٹو کارا چی برتا؟ بس کا۔ بس، بس۔ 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 بل منا وتی حالے سرا۔ منا پنت و نصیحت مکنے۔ نیایا من شمے لوگا۔ منا آپ حرام ہے لوگے من نیایا۔ منا پنت و نصیحت کنے۔ نیایا شمے لوگا، منا آپ حرام ہے شمے لوگے۔ تو کجا روگا ہے؟ تو پتے ہمارا دلا کارے؟ اے تئی پتے، پت ترا مبارک۔ من چورئی آں، چورئی بابا۔ نہ چورا۔ من چورئی آں، من روگا۔ چشی لوگ، چشی برات۔ اے زمانہ مبارک لوگ، من جایا شمے لوگ، من ختم۔ زندگی منی، پیسہ منی، ٹوکن منی، حرام ماما ترا شکار ہے۔ تو برو اسپیدی ریشانی گونا مسیتا اللہ اللہ بکن۔ منی اتکگے شو ملک الموت پیمانی۔ آ اوشتاتگے۔ برو ماما، برو۔ لالا کاکو، ٹوکنے پیسہ کے دے گئے؟ آ، غالب جان۔ یار۔ حال وشیں لالے۔ یار، یہ ہمیں ناکو گمان ہے یار، مدام مردماں سمجھائینی۔ تو بھی کئی ہبر ہے۔ ناکو سوبان ءِ چک شراب ءِ توکا ڈیٹول مان کا وشی نشہ ڈبل بی۔ ہاں، وشی ہبر ہے تو۔ ڈیٹول والا نشہ وشی نشہ ہے۔ یک ہبرے ماننا تو وا ہیروین کشی، میں خیالا ہیروین وشی۔ آسو جان یار، مرچی ما سک پلجا، منا یک ٹکنے تو بدے، ما کشاں، ما سک پلجا، منی ہڈ بند درو دردیاں۔ ترا تو پلجی ءِ خبرے جان۔ اللہ ءِ قسم ءَ گادگ یار، انو ہمیشاں ختم کو کشت یار۔ ہم من کرے یار۔ چو مکن، چلو منا گتے زر وام بدے یار، ما گراں کشاں یار، ما مرچی ہرچ نیمگا چے ما ٹکرائینگ بیتگاں۔ کجا چے زر بیار یار، ما ہرشے منا 20 روپے گونا یکے گئے اتکاں کشے دے۔ یار چو مکن، قسمے ما سک پلجاں، ما آخری امید ترا سمجھتا، تئی کرا اتکگاں۔ ترا گادگ کے وام دا۔ ترا پتا لوگا لگت جتا کشتا، تئی و گارنٹی بھی خلاص۔ تئی زر یار ترا رساں، تو تی دیما چیا چو کرچک کنگا ئے؟ تو منا وام دیے زنا ترا لکوا گری۔ 50 روپی ہیروین ٹوکن قیمت اے، تو وام دات نہ کنے، منی نتی براتی اے چے فائدہ؟ تو پادا یار، کادا برو ادا چی یار، دماغ خراب مکن یار، تو برو مزانا تو چیزیں رو جب اخبار دفتر کار کتا یار۔ تو کڑی ہوتی سیاست چمکائنے واسطہ صحیح تو بل یار، موڑے ما ستیاناس مکن، تو برو ادا چی یار، پادا برو یار۔ ارے تو چو مکن یار، تو منی آخری سنگت۔ ارے یار، تو بل یار، تو بل منی دماغ خراب مکن یار۔ تو بھی مارا گلے نگاہ لگت جنگا ہے، ترا بھی لے خدا جست بکن۔ روگے انچو کپ ہمدا پدا پاد میں آیا تے ہمیں سچن ترا بکشاں۔ برو، اڑے ادا چی ہے؟ گرک بے بات ہے تو ٹرک کے چیرا بے آیا تے یار، تو برو یار۔ ڈاکٹر صاحب، ترا بھی آرام نہیں۔ ہپت لوگی پشیانی وڑا کدی ادا کدی اودا کپتگ انت۔ بیا عبدالقادر، بیا، بیا، چے حال انت؟ حالا خیر انت۔ کدی زند ء کدی پت ء لگتانی چیرا انت۔ اے میتگ واجہانی یک گپے است۔ کسے ء چک اسکول ء نہ رو، زاراں منی سرا کشی۔ کسے ء پگار نہ رساں، گپاں منی سرا گوات داں۔ وھدیکہ پٹرول مہنگا بی، چماں منی سرا سور کناں۔ وھدیکہ آرت ء کلوے 35 بی، اے میتگ ء مردم منی ورگا کایاں۔ ترا شاباش اے ڈاکٹر جان، تئی ہپت پشت ء سلام انت، تو ہمائے کہ ہمائے۔ قادر جان، دنیا ترا چے سمجھیت؟ اے دنیا ء جنجال انت۔ بلے منی دل ء تہا تئی قدر روچ ء مرچیگا است انت و بیت۔ تئی لکھتگیں آرٹیکل اے شہر ء مزنیں مزنیں اخبارانی ساہ بیتگ انت و تئی پیشہ وارانہ صحافت، تئی راستی ء شوہاز و رپورٹنگ۔ بلے افسوس، نزاناں ترا چے بوت۔ آ ہم وہد اتاں، اے ہم وہد انت۔ یل دئے نشہ ء، سوچ شومیں ہیرون ء۔ ڈاکٹر صاحب، کدی تو واب دیستگ، واب؟ وھدے کہ واب کانچ ء وڑا پرشنت، گڑا دل ء سرا چے گوزی؟ ڈاکٹر صاحب، تو کدی عشق کتا؟ راست بگوش، دروگ مبند۔ من؟ من ڈاکٹری ونتا، ڈاکٹری ء چہ بعد سیر کتا۔ بزاں تئی زند ء کتاب ء اے شعر نبشتہ نہ انت۔ من مہر ء ہما مورگ کہ ہر روچ سچاں۔ ڈاکٹر صاحب، اے دنیا ء تہا ہرچی کن ئے بکن، بلے عشق مکن۔ عشق برباد کن، عشق بے واب کن، عشق پریالا کن۔ ترا گپے بگوشاں ڈاکٹر صاحب، تو عشق مکن۔ بس ایش عشق ء تہا من ستکگ و کباب۔ اناں، اناں، منا توبہ انت۔ من تئی حالا گندگا آں، منا ہمت نیست کہ من اے غلطی ء بکناں۔ ڈاکٹر صاحب، عشق نہ کن ئے مکن، بلے دو کار ضرور بکن۔ یکے منی ریشا پٹی کنائین، دوم منا 50 کلدار بدے۔ سہبیگینے من نکشتہ سک بلجاں۔ اے مپتیں سرپد کنگ بیتا منی۔ من ترا مپتا سرپد کو، انکا اسٹوری ترا سنائیں۔ تو اولی مریض ئے، چہ ڈاکٹرا چہ پیس پچ گرے۔ ڈاکٹر صاحب، اللہ ترا سبز و سور و شونز بکنات۔ منا اشیا بھی بدے گوں، من اشیا بھی براں، اے منی کاریں چیزے۔ ڈاکٹر صاحب، مہربانی، تئی احسان بازاں منی سرا۔ یا۔ برکات، عبدالقادر ء دستا پٹی کن و دو ایمپیکلوس ء گولی ہم بدے۔ یارے تئی کارا اللہ ترا انچو آباد بکاں، تو کار بکناں، تئی دکان بلاہیں ببات، منی تو دعا ہے لالا، تئی واسطہ ہر وقت آ جانی۔ چونکا مرچی یار مارا چیزے بدے، ما سک پریشان مرچی، کسا مارا روٹی بھی نہ داتا تو تو تئیگے نہ دیئے، سگریٹے تو بدے، ما سک پلجاں مرچی یار۔ قسمے منی جانا گوشے کنٹگ لگگیاں، کلا پترگیاں یار۔ سیلون ءِ پیسہ نے، سگریٹ یا وتی کارا چلائنا، تو رحم بور منی سرا یار۔ یک تئیگے، یک سگریٹ ءِ اوقات چیے منی یار براس۔ یار برو یار، تو برو، تو نہ سمجھے چی ہے، برو یار، من نہ دیاں سگریٹ یار، تو برو یار، بور مکا مارا یار، تو برو۔ یار لالا، تو شریں مردمے بیتگے، ہر وقت ہمے غریبانی خیال کتا، مرچی ترا بارے چی بیت، مت ترا بزن۔ روشا برو یار، تو برو، تو نہ سمجھے چی یار، بور مکا مارا یار۔ یار، سگریٹی بھی دات نہ کنے یار، لالا، ترا چی بیت یار۔ برو یار، تو نہ سمجھے چی، برو۔ برو، درنے الس دینے الٹا۔ مزے، مزے، جندا تو بجا، تئی دکان بال بکنا، تئی درو سگریٹ کرم بکپاتا، تئی دکل بال بکنا، دستا میں آیا تئی بدو۔ تو اے پلاجا پیچک کنے چاقو پیشارے منی شیر اڑے۔ قسم خدا اللہ شمارا وت جست کو۔ باندا تو کہے نا تی دکانا پچ کنے درو سگریٹ کرم بکپاتا کرم۔ فقیران ادا ما فقیرے نہ اڑے پلجیاں۔ من شمئے برات بیتگاں، ماما قادر بخشاں۔ مرچی ہیروئن کشگے منی عزتا بچار یار۔ ما وت کشاں، وتا نقصان دیاں۔ ابا چیزے روچے من ترا گنداں تو کارا بھی نہ روگا ئے، تو وش نہ ئے، بگو ترا چی ایں؟ نہ با۔ بگو باریں۔ او با، چیزے روچ بھی منی طبیعت شر شر نہ ایں۔ ہفتگے چھٹی ہم گپتا دفترا چے۔ تو پریشان مہ بی، اللہ خیر کن۔ او قادر جان، تو گپی ء سہی ء، منی و دلائیں من گوں تو سہی ء، من کسانی ء تی سانگ گورینتا ناکو جلال ء چکے گوما ما ہوئے نا۔ منی دلائیں من ہنی گوما یہ گوما تی سانگا جوڑ بکنا۔ لوگا ایوکیں منشی تی چکے کہتے ہیں، میں کھانوڑی چیزیں مارا کاندا۔ آ تو چی گوشے؟ یا اللہ، من چون بکناں؟ من وا سک پلجاں۔ گوشے منی جانا یکے پوچات ء۔ منی گوشے تہا مشک تچگا۔ دپ بوٹ کشے تہا بھائی۔ یا الہی، یا رب، اے من چون بکناں؟ لے مارکیٹ، لے مارکیٹ، آوار کارادار لے مارکیٹ۔ زندہ باد مادیار شیر شاہ، لے مارکیٹ، لے مارکیٹ۔ اے ٹاورے باجوا کارادار ٹاورے۔ او لے مارکیٹ، لے مارکیٹ، لے مارکیٹ۔ ڈھاکہ ٹاور کارادار ٹاور۔ سلطان آباد ہے، سلطان آباد ہے۔ اے ڈیشا، ڈیشا، ڈیشا۔ کارادار ٹاور، ٹاور، کارادار۔ او لے مارکیٹ، ٹاور، گیٹ، تالا پل۔ السلام علیکم داتا۔ ما سک غریبیں مردمے آں۔ منی لوگا گوستگیں سالا سیلاب اتکا نا بنگلہ دیشا، انگا تک منی لوگ آپ ریچگ ءَ۔ اللہ ءِ ناما منا روپیہ لالا بدیا یار، اللہ ءِ ناما۔ برات برادر یار، اللہ ءِ ناما یک روپیہ شما دیے، شمارا چے بی؟ ما سک بزگاں۔ شما منی بزگی ءَ تو بچارے یار، ما چکا بزگاں، شمارا اللہ ءَ چکا داتا روپیے اوقات۔ یک روپیے یار، ما سک بزگاں، ما سک بزگاں، کسے روپیے بھی نہ داں یار۔ اللہ ءِ ناما لالا، برادر یار، بیا اش میں ما پاداں کپاں، یک روپے اوقات چیئے؟ یکے بھی یار ہمت نکاں، اللہ ءِ ولی دا کس نیستی، دروگ کلندرا جتگاں۔ یار، یک روپیہ ہی دات نہ کناں۔ یار، تو بدے لالا، اللہ ءِ ناما روپیہ ہے، قسم خدا ہے، تمہیں مسلمانی ملک ہے، لالا اخبار والا یار، تو یہ بدے منا یار، لالا۔ ہاں، بزن تو وتی سر پر پنڈگا در آورتا نوں، ہاں؟ وتی غیرت و لج شتا، تو مارا ہم رسوا کتا۔ من گوشاں ہیرا کٹ کو ہاڑانی ہیرونی۔ مزاق بیتگا۔ جان، جان دمے تو شتگے۔ او موا مزاق بیتگا، لالا شما من اصلی جنے دور دیے روپیہ دات نہ کنے پدا جنے۔ ما شمے براتاں گڑا بدیے منا نشہ پیسہ نہ، ادا پلجاں تراں گلی پا گلی کایاں منا جناں براتی پیش داراں۔ پلجاں منی پلجیا وا صحیح نہ کایاں منا جناں یار، مزن انچو کپتگاں۔ قسمے ہچ نگو عزت کو مسترینے۔ قسمے خدا ادا میں پلجیا میں تو جانا جیسا کنٹک لگ گئی۔ ما گڑا نہ پنڈاں چی کناں، کس نہ داں۔ گندے ترا پدا ما دست شہارگ و پنڈگا دیست، من تی دستاں پروشاں تی گورا دیاں۔ ہبیس کو مردمیا کتگے۔ اچھا میرے، ڈبل بو۔ آنا امر دیاں دلی جنا رواں مارا میں پلجیا صحیح نہ اڑے برواتے تو ایتی گاڑی چاری ڈھیر بشت بے باتا پدا تو میں آیا تے۔ میں پلجیا کس صحیح نہ کایا مارا جنا سیاد وارث کنا بدیا نہ روچی 100 روپی ما ہوتی ہیروئن گریں کشیں۔ کایا جنا گلی گاڑیا چے دور دا اے پاد منی پرشتیں گڑا۔ خشکیں سیاداں، کلی سیاد بھی نہ لوٹی، اڑے میں آیا تے تو پدا بروا تے۔ آیا مارا میں پلجیا صحیح نہ کنٹک لگ گئے۔ بروا تے دی گاڑی ہے بمپر شیرچ پیرچ بباڑے، پدا ٹماٹر پہ ما پچر جاتے۔ اڑے ترا سیاد ابا، من مجبور آں، چیا کہ من اے سانگبندی چہ درکسانی ءَ بچار ءِ بچ کادک ءِ گوما جوڑ کتگ۔ نی مرچی تو گوشگ کہ اے وڑ انت، اے بوت نہ کنت۔ چیا کہ دنیا والا منا چے گوشیت کہ مرچی بجار غریبے جتا، سرے کپتا پہ ہمالی ءَ، من اے سانگا بپروشاں، اے بوت نہ کن۔ اے من وتی ناما شات نہ بیت۔ ناکو جاگہے تو منی ہدامرزیں پت ءِ برات ئے اور جاگہے من تئی زامات آں۔ بلے ہدا زانت کہ من ترا ہر وھد ءَ وتی قبلہیں پت لیکتہ اور ماہو منا وتی گہارانی وڑا دوست انت۔ گپ واری و سیری ءِ نہ انت، گپ انسان ءِ عزت و ننگیگ انت۔ اے سل و مرداریں ہیرونی کہ وتی نشہ ءِ ہاترا گاڑیانی تہا تریت و کلدار کلدار پنڈی۔ ایشی ءِ واسطہ من ہچبر رضا نہ باں کہ منی گہار ماہو ءِ سانگ چوشیں سل و مرداریں ہیرونی ءِ گوما بہ بیت۔ ناکو، اگاں تو منی وشی ءَ لوٹ ئے اور اے ہم لوٹ ئے کہ من گوں وتی چکاں اے لوگ ءِ توکا بہ باں، گڑا من ماہو ءِ و کادو ءِ سانگ ءَ ہچبر وش نہ باں۔ نوں تو وتی مستر وت ئے، ہرچی کن ئے بکن۔ سرا کاں وتی مات پرارن۔ اللہ دلے بند، دلے بند، پدا کم۔ منگو دلے بند، دلے بند، پدا کم۔ تئی ٹرکانی آواز۔ دریگا سرا کاں وتی مات پرارن۔ اللہ دلے بند، دلے بند، پدا کم بچکن۔ منگو دلے بند، دلے بند، پدا کم۔ تئی ٹرکانی آواز گوشا کپی، اڑے منی پرشتگیں دل چو پلا ترپی۔ پرشاں کانچ چوڑی تئی دستون باں، پہ تو من نزاناں جنیں چون باں۔ دریگا سرا کاں وتی ما پرارن، اللہ دلے بند، دلے بند، پدا کمو بچکن۔ ریڈیٹر بھی اے ٹیما ٹونگ بئیگی ہے۔ منگو دلے بند، دلے بند۔ کجام پانا تو چارتا؟ شکور سے ہمارے پانے تو سے، ہاں تو۔ ہمارے پانے بھائی۔ برو، مرچی سیامارا ترا یل داتا، ترا معاف کنگا، برو گرک بی۔ آئندہ یک کے ٹانگنے ماتی پروشان۔ اگاں تو سیاماری ہے، من بھی گوجے ہاں۔ پادا مترا گرک بی۔ دوست، دوست بانی کایا۔ برو، سیاماری ہے، من بھی گوجے ہاں۔ سیامارے پانے۔ برتنے الگ کنا۔ جنا پانا لمبرا بیچارے، جنا ذرا مارا عزت نہیں۔ ارے پوچھ کرے ماں بچار۔ اوست، اوست، ممی کایا۔ اللہ، من جانے منا بچائیں۔ من میرا، یا خدا، اللہ، خدا من پیسرا مکش۔ ہچ نہ بی، ابا ترا ہچ نہ بی۔ من مردمے راہ داتا ڈاکٹر واسطہ، ڈاکٹر نی کائے۔ این ڈاکٹر دیر کن با۔ امل جان، من یک نصیحتے یاد بکن۔ منا وقتی چیزے بہ بی، قادر جانا کوپگ بہ بی۔ ایشیا ترا چہ علاوہ ایشیا کس نیستیں۔ من باور نہ کن، من بچہ۔ منی سجیں خوشین قادر جانا بیانائی۔ ہرچی پدا بھی منی چکے۔ ناکو کو گوشتا جدا نہ بی۔ من گوشاں، شما دوئیں برات بہ بے۔ مرچی آئی حال ایشی آخر شر بی۔ تو کوشش کن براتا شر بکن۔ منا نہ بچی من میرا، من گوشاں منی زندہ شر بہ بیتے۔ یا خدا۔ ابا ترا ہچ نہ بی۔ او لالے ہوں ہچ نہ بی۔ اے منی ایمان ہے کہ لالا شر بی۔ او تی ہیروئن نہ بی اللہ۔ اللہ خیر کا۔ خدا شر بکنا۔ انچو کپور جان، بچارا سیر ما ترا دا، لوگ جاگہ ہوں ترا کو، ترا پا گوں براتاں گوں درستیں قوم راجا عزت کو۔ نی ما پیر مردا، ہاں؟ بایدے کہ نوں تو کار مارے بکنے، منا بسنبھالے۔ تو منی سرا استے بوجھ ئے۔ اے پیم مکن، من چو عزتی کار بکن تو عزت بے۔ سمجھتے؟ اے ہمے پلجانی وڑا تو پلج ہم مبی۔ تو استی عزتی کار بکن۔ عزتی مردم ئے چک عزت بی۔ اچھا کلیرو، تو چو درک درک کا روگان ئے، ترا حیرے؟ تئی رندا پورا بلان کپتگاں وا۔ اے ناکو ہما، ہما نہ ہما تے اڑتگ ہما ہمکے۔ ہما کجا تو گپ کا؟ ہما، ہما۔ ناکو بجار بیمار ہو گئے، ڈاکٹر توارا۔ اوکو۔ کارون کرنے بجار، انگا گوشی ما زندگ ببا۔ ایشی ءَ ہچ بیماری نہیں، ایشی ءَ بیماری نہیں۔ ہمے پلجیں بچ ایں۔ ہمے پلجیں بچ، ایشی ءَ اگاں سر بی بی، ایشی ءَ سجیں بیماری رواں۔ اے ہنگا گوشی ما زندگ ببا۔ بلے چی؟ من گوشاں ایشی ءَ ای زندگی ءَ چی موتی ہنگا بہتریں ایشی واسطہ۔ سمجھتے؟ اے بچے، اے انگا بیمیری شتریں، انگا بہتریں۔ ایشی واسطہ مارگی بہتریں۔ او ناکو وشنی گڑا مرواں ڈاکٹر ءِ توار کنگا۔ برو۔ جلدی، جلدی۔ او ستر گشاد، گشاد برو۔ اچھا درکاں بدیر۔ جلدی، جلدی برو۔ چو مبی کہ ناکو امروز اچھے سفر بکاں۔ او ستر گشاد، گشاد برو بلے ایشی پد و مرگیں۔ جان، چے بیتا مرچی تو پریشان ئے؟ بیتا چے منو بگوش؟ چو مگو چے بیتا؟ بگو چیا بیتا؟ چے بیتا، چیا بیتا؟ نو بگوش تو صحیح بیتا چے؟ نہ، تو صحیح ئے۔ تئی ہبر بندی پروشگ بیتا۔ زی ناکو جلال لوگا اتکگا۔ آئی ءَ پتے گنا گو۔ شی کادو یک ہیروئنی نشئی ئے۔ اور ما وتی ماہو ءِ زند ءَ یک ہیروئنی ءِ دامن ءَ بست نہ کناں۔ اے سجیں کار، اے سجیں کڈک سوچی ہمے بالاچ ئیگاں۔ شہ پیسرا منی لاپا لگت جتگا، نوں منی غیرتا لگتے جتا۔ نہ ماہو منا ساریا دوست بیتا، نہ ماہو منا انی دوست بی، نہ ما ماہو ءِ واسطہ ارمانیگاں۔ پیشیگیں بلوچاں گوشت، نامرد ءِ جن رو، بلے مرد ءِ دشتار نہ رو۔ اے بالاچ ءَ ما رواں سرے پر کناں مرچی امل جان۔ ایشی ءَ منی غیرت ءَ بھی لگت جا۔ ما رواں مرچی ایشی مو مڑاں۔ ما مردیاں، مرد ءَ درد نبی۔ تو غیرت؟ تو غیرت؟ تو غیرت ءِ ہبر کنے؟ ترا ہیروئن ءَ چش نہ کتگ کہ تو غیرت ءِ الفاظ وتی دپا چہ بہ کشے۔ مرچی تئی ہمے نشہ ءِ وجہ ءَ چہ پت ءَ دو ماہی چکانی وڑا چو گریوتا۔ کجا بیتگے آ ٹیم ءَ تو؟ او کجا بیتا تئی غیرت؟ بس نی اتکا غیرت والا، غیرت، غیرت۔ ہر چیزے بلے وتی غیرت ءِ جستاں اے بالاچ ءَ کناں۔ اے مزن بڈے بالاچ وترا ترنگر کانے سمجھی۔ شے مرچی من لیمبو ءِ پیما پرنچا شے تجیں ترنگر گیاں کشاں۔ آ ڈالیں بالاچ کم منی رشتہ ءِ پروشگا۔ ما واڑے وتی لوگا کنے۔ ترا تو مرچی من نیلاں۔ بالاچ، بالاچ۔ آرام ءِ سرا۔ کوکار مکن۔ تو توکا وقتا بیمارے۔ او خدایا من نے ڈنا روے کسی انہا جنگ نہ کنے، مارا دگہ جنجالی ءَ دور مدے۔ سمجھتے نا؟ بالاچ۔ تو اتکگے مزنیں غیرت مندے دا۔ لالچ روادار ہم بھی وہ جنا۔ سرا ما گوشتا منی پت، نو عمل ہو منی پت بنتا۔ ارے پیشیگے ناکواں راست گوشتا۔ وھدے مردم ءِ بخت خراب بی، شومیں کچک اشتر ءِ سرا بی جمپ جا مردم ءَ وا۔ بخت خرابیں، ہر نیمگا برو، ہمے غریبی، ہمے بجایت، ہمے بخت، ہمے نصیب۔ نیلانے ترا ما مرچی، مرچی من بایا تو۔ سمجھ نے چی بکناں لالیا۔ مسترے براتیں۔ ہچ گوشتی بھی نہ کناں۔ اللہ وت شیا کلوشے بداں۔ یا اللہ، تو وت منی لالیا شر بکا یا اللہ۔ شر بکا یا اللہ، شی راہ راستہ بیا پاک پروردگار۔ سک پریشان ہے شو بس۔ جان، اے کئی دپ ءِ آواز ءَ؟ اے ہمے شوم اتکا منی کرا لوگا پترتا نا۔ تو چی کنگا پدا؟ تو منی تو برو، بلے کایا تو منا بگوئی کایا۔ آ تو نئے ما گلینتا نے تو برو، تو برو آرام کا۔ کلام بیجا مارا چو پریشان کتا انگا کے لوگا شور تو برو نا، پت برو، برو، برو آرام کا۔ برو۔ ما گلینتا نئے برو تو۔ اے ماوا کری ہیروئن کشا، ایشی ءَ چکو تی للک ءِ سرا سچجا، اے تریاک کشی، اے ہیروئن کشی، اے بنگ وا، اے گولی وا، اے تو برباد بی۔ یا پلس ہے، بددعائیں پلس ہے۔ اے کئے؟ اے تالونک، اے تالونک، تالونک، تالونک۔ اے نستوری۔ شی ابے حال دیاں، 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 شی ابے حال بیا، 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 مرچی تو کٹک سوچ۔ تئی تو ما بٹا مرچی انسگی پر کنا۔ یا تو بے یا من باں۔ جلدی بیا وتی پرپٹے گوما اڈال۔ بیا۔ ترا مرچی ما کنا پیش داراں۔ گوش۔ ہاں بچا۔ اڈالیں ہیرونی تو روڑے تھوک کو تو اوشتاتگے۔ تو زانا گنڈا ئے؟ من گنڈا ئے نہ، گنڈا تو ئے، ترا مرچی کاتک جان کن تو پیشداری را گاڑی ءَ چہ کڈک سوچ، تئی مرچی تلنگرکانی ہم لیمبو ءِ پیما پرنچا کشائرا۔ ہما دپارا بور کہ وارتی کنے، چیا وتارا منی دستا زوال کنے، برو گرد بی ہوشاں۔ چو، درتکاں تئی درمکانی۔ ایرا منا تو مرچی دوپا دو مڑی کڈک سوچی پلین۔ ایرا نا، ایرا، ایرا۔ او گندگا ترا راہ یا روگ لوٹی۔ ارے بیا منا تو۔ ارے ترا من لیلا مرچی دی بخش شر۔ کادو کوڑا بیتا تو کادو۔ کادو تی بخش شر بیتا تو منی دستا بچتگے۔ دعا بکن گندے منی پدا تو دستا کپتے۔ مرد تو مردی، من ترا جنینانی توکا ہم حسابا نیاراں۔ برو گٹ بی۔ برا، برا، دستا ترا پیشداراں۔ منا وتی ہونانی قسم من کادک پلجاں۔ ما مردم گما کنانا۔ تاکہ زندہ مڑاں۔ اللہ خیر بکن، مرچی منی لوگ تالے۔ اللہ بزاں چیزے بیتا۔ زندگی ءَ منی لوگ تالا نہ بیتا، منا ہوش نکاں۔ گپے ہستے مرچی منی لوگ تالے۔ اللہ وت خیر بکن یار۔ اے نگبتیں گپور جان، دمانے نہ ترہی تو آرام نہ کن۔ باندا پوشی نے چوکی پہ دیگی، بلے ہنگا ایشی بچکی و کچکی ہتم نہ باں۔ باریں کجا آنگو شتا، ما سبائیگی نہ ایشی پٹگا آیاں۔ اچھا دلوش، منی لوگ چیا تالیں؟ منا بگوش کو چی بیتا منی لوگ تالیں، خیر تو آ؟ منی لوگ تالیں، ترا جستے ہاں۔ آگو بیہاڑالی ہیروینی۔ تئی لوگ تا، منی لوگ چیا تالیں؟ تئی لوگ زانا میر زرینہ لوگ ہے کہ شپ روچ 24 گھنٹہ 24 ساعتا پچ بی بی؟ ما درتکیں وتی بچ شوہازا، اتکا کہ من لوگ چیا تالیں؟ ہاڑال نورے برو نیت گاک بی۔ کلام جتا، مارا ایشاں بیزار کتا۔ بیتا چے منا ہم؟ لوگ چیا تالیں، چیزے بیتا منا بگوش گوں۔ ہلا ہو تو شومیں شیطان کناتے۔ تئی پت دلے دوڑہا گتا شوم۔ سیول اسپتال تحت با اٹھے۔ سمجھتے؟ ترا ہرچ زہمی جنگی برو بجا۔ سیول اسپتال تحت با اٹھے تی پت۔ بلے منا نہ لگی۔ منی دل گواہی نہ دا کہ تئی پت پدا چو گنگا بی بیت تو بیت، پدا بچ سالوک بکاں۔ سمجھتے؟ تئی پت کشگ واسطہ ملکموت شر زہم تیز کتگ و ایرے۔ مردار۔ اتکا کہ منی لوگ چیا تالیں، منی پت کجائیں؟ چی بیتا؟ مردار کناتے۔ برا گارک باتے گوں ہیرونیا کتگے۔ شوم۔ بچاری دیمے بچاری نو۔ میندی چم۔ گجر بجنا ترا گوں کادویا۔ من ادا گپا داستا ما درکگاں وتی گپور جان شوہازا۔ انچو ایرینی، ایرینی مارا خوش دیر کو تیمی دلا داتا، ایرینی مارا۔ ہمے کارچا ہدا نزیری ترا چیا مچھی ءِ پیما کپ کپ نہ کن۔ منا و منی پتا دتانا کتا ہمے مردا۔ ہر ٹیما بچار ما جستے کو بدوا وتی دپا چہ ایشی کلندر جست بکاں۔ یار منی پتا ہارٹ اٹیک۔ منا روگ لوٹی اسپتال ءَ ہر پتے چارگا۔ پتا و منا لوگا چی بھی گلینتا۔ چون برواں کجام دیما بزیراں؟ رواں اڑے منی پتے پلی منا گلینتگے، من واں رواں چارانے۔ من رواں تی پتا چاراں۔ پلی منا گلینتگے، من چکاں۔ پت و چکا جان گلینی، برو کادک پتا بچار۔ ما سباہگی نا وتی بچارا شواز کنگا، شر، شر چیزیں بچارا، گپور جانا۔ ما اے سجیں گلی، ترا آڑے کرم بجنات، گجر بجنات، ترا شرطیں تو میں پالو پروشتا، ترا ہیریں بچا، تو چو مست لیڑا گا ترامپولی کنانے، کلیرو۔ آو ناکو ہیریں، ناکو دلوش نام کہیں؟ مارا گوشی ناکو دلوش تی نام کے، ناکو دلوش دیکھائیں۔ ناکو دلوش۔ ہاں۔ تئی ہما چک نہ انت، دست سینی کتاں، دست سینی کتاں، سالونک، سالونک گوں سور دا بارے کئی گنا۔ چی بیتا من چکا؟ ہاں؟ گپور جان۔ گپور جان چی بیتا کجے؟ آ کچران ترا۔ کجا کچران تو آئے؟ دپ مگسکا بول رہے۔ کجا برے؟ آ کچران ترا وقتا۔ اللہ رحم۔ من چکا چی، من چکا خدا نے ما کر کے تو۔ خدا نے ما کرے۔ اللہ۔ یا اللہ رحم۔ برو یار، تو نہ سمجھے، برو۔ برو، برو، اللہ سے دے، سے الٹا۔ تو غیرت، تو غیرت، تو غیرت، تو غیرت، تو غیرت، ترا ایمان چوش نہ، تو غیرت۔ رستگ و دور داتا۔ زہیرانی درہیں بانزل واتر کند و بر گرانے، گرانے، واتر کند و بر گرانے۔ بس واہگ نیادیا زردانی بی بی سودا، مہرانی بدل چی بی؟ بس واہگ نیادیا زردانی بی بی سودا، مہرانی بدل چی بی؟ تئی گوہر زہیری مئے بے مٹیں گمانی مل، پتنگ و زر گرانے، گرانے، پتنگ و زر گرانے۔ ما سستگ و دور داتا زہیرانی درہیں بانزل، واتر کند و بر گرانے، گرانے، واتر کند و بر گرانے۔ اے گٹ و ربات کشکاں، اے کوہ تئی راشون، او کمیں برو دیما۔ اے گٹ و ربات کشکاں، اے کوہ تئی راشون، او کمیں اے مزنیں بڈانی گوما کایاں، مارا جناں مزن بڈ نہ وراں۔ برو، برو، تئی راہ ءَ تو زہر گپتگ ئے، راہ تو نہ راہ گپتا چی؟ کایا زردکانی گوما پیپ، پیپ، پیپ۔ ماہ گل چہ ماہ ءَ شتگ۔ ماہاں بھی انگا یک داگے پہ۔ ماہ گل چہ شیر ءَ شتگ۔ شیر ءَ بھی انگا گجے پہ۔ ماہ گل سجیں جہان ءَ چہ شتگ۔ بلے بس منی شومیں بخت۔ قدر ترا اے ماہ گل نہ رست۔ منی خیال ءَ عبدالقادر توئے۔ منی نام خالد، ما اخبار شوہاز ءِ نمائندہ آں۔ مئے آفیس ءِ تہا تئی لکھتیں کالمانی مثال دیگ بیت۔ منا مزنیں حسرتے بیتا کہ گوں تو بہ ملاں۔ تئی زانگ ءَ چہ پیسر ما گوشتا ما یک مزنیں عاشقے آں، بلے تئی وڑیں عاشق اے جہان ءَ پیداک نہ بیت۔ تو یک بلاہیں صحافی بیتگ ئے، بلے ماہ گل ءِ عشق ءِ ہاترا تو وتارا چو برباد کو، سر پہ نشاہاں دور دات۔ ببخش قادر جان، من ہم گپاں، تو ہم چیزے بگوش۔ چے بگوشاں؟ منی زند ءِ تہا یکیں ماگل ءَ، آ ہم دست ءَ چہ شت۔ بے ماگل ءَ من ہچی نیاں۔ منی ہست نیست ماگل ءَ۔ ماگل ءِ بارے ءَ ترا من چے بگوشاں؟ ماگل منی ساہ، ماگل منی ارواہ۔ بے ماگل ءَ من ہچی نہ آں۔ جہان ءِ توکا شتریں چیز، شتریں نام منی ہیالا ماگل ءَ، دگہ ہچی نیست۔ بس منی بخت و نصیب ءَ ماگل نیست۔ اے زند مہ بیتیں منی نصیب ءَ یار، ماگل بہ بیتیں۔ بے ماگل ءَ ما ہچی نہ آں۔ ماگل منی ارواہ۔ نوں کد بارے اے نصیب، اے وقت مئے سرا پدا مہربان بیت۔ قادر جان، تئی نصیب پدا تئی سرا مہربان بیتگ۔ ماگل چہ مسکت ءَ اتکا۔ منی ماگل اتکا؟ منی ماگل چہ مشکت ءَ اتکا، منا معلوم نہیں۔ منا یک برے یہ دیدارا کنائیں۔ یک برے ما یہ بگنداں، منا 100 سال عمر رست۔ مکلی ماگل ءَ یک برے منا انی، منا ہمے وقت ماگل ءَ دیدار کنائیں۔ چنے گپے تو آورت منی واسطہ، اے زندگی ءِ توکا ہرچ خوشی منی واسطہ کم ات، مستریں خوشی تو منا مرچی دا۔ منا بس ماگل ءَ پیش دار۔ منا ماگل ءِ کرا بر، مسکت ءَ چہ منی ماگل ءَ۔ منی ماگل ءِ کرا۔ اوپار کن، تئی ماگل پہ ترا اتکا، تئی ماگل ءَ کس دگہ نہ بات۔ چی گوشئے؟ منی ماگل پہ من اتکا؟ جی ہو۔ کسے نہ با؟ تو منا سمجھینے گپ چی، چون کسے نہ با؟ یک مردے لوگ ءَ آئی ءَ نکاح کتا شتا، منا ہلس داتا، تو چون گوشئے پہ ترا اتکا، منا سمجھائے۔ تئی ماگل ءِ کرا من ترا براں۔ نہ جلدی بر منی ماگل ءِ کرا، ماگل پہ من اتکا۔ ما ہمے واسطہ گوشگیاں کہ ماگل ءَ کس نہ بات، ماگل ءِ لوگ ءِ واجہ ءَ ماگل ءَ طلاق داتگاں۔ ماگل ءَ گیشینتگ؟ بلے پرچا؟ ماگل ءِ توکا چی ہرابی استا؟ شا ماگل گیشینتگ۔ اگاں کسے ماگل ءِ قدرا نہ زانا، آئی جان ءِ تہا شومیں مردمے، بے تالہیں مردمے کہ ماگل ءِ قدرا نہ زان۔ قادر جان، تئی اے حال ماگل ءَ سر بیتگ، ماگل سک پدرد بیتگ۔ من و ماگل ءَ کالج ءَ ہور ونتگ۔ راستیں گپ اش انت، کدی ماگل منا بھی دوست بیتگ، بلے نی منی دل ءِ توکا چشیں جذبہ نیست۔ منی اے حال کیا ماگل ءَ سر بیتگ؟ چون سر بیتگ؟ من نشہ زرتا، ما اخبار وتی ہلس داتا۔ ما ماگل ءِ خاطر ءَ نشہ زو، بلکیں منی دماغ ءَ چہ ماگل ءِ حیال در کاینت۔ بلے اے نشہ ءَ منا برباد کو۔ ماگل ءِ حیات گنتر بڑتاں، آئی ءِ ملگ ءِ تڑپ گنتر بیت۔ مگر منی حیالاں چہ نہ شت۔ اے نشہ منی زہر، منی جان ءِ تہا شت، بلے منی حیالاں چہ ماگل نہ شت۔ من ماگل ءِ واستہ چے چے کت، بلے بہتاں منا ماگل نہ دات۔ تو ہمے ٹیکسی والے گوں مڑتگے بیتگے، ماگل ہمے ٹیکسی ءَ سوار بیتگ، چہ ایئرپورٹ ءَ آیگا بیتگ۔ دومی روچا ماگل ءَ منا یک کد داتگ کہ برو قادر بخش ءَ بدی۔ ماگل جان ءِ کد۔ بلے چنچو سال ءَ رند منا پدا ماگل جان ءِ کد رست۔ اے حال، اے احوال ہمے کد ءِ تہا انت۔ منی زیارت انت۔ تو دنیا ءِ مستریں خوشی مرچی منا داتا خالد جان۔ تئی اے احسان ءَ من زندگی ءَ نہ بھلاں۔ من ترا ہم زندگی نہ بھلاں۔ ببخش قادر جان، گڑا نی منا روگی، منا ضروری کارے است۔ باز باز تئی مہربانی، تئی احسان ءَ خالد جان من زندگ ءَ نہ بھلاں۔ چنے کارے تو پہ من کو۔ شپا درمانا ور، پادا۔ کم ور، کم ور۔ یار ابا۔ ابا بس اے بار۔ بس ابا تو بھی دم برتا، تو برو کمے لوگا آرام کن، من شر نہ۔ تکلیف بھی مت ہوگا، نشتے والا کو نا، تو کم سبق پاتی والا۔ بوانا، بوانا، ترا من چند کناں۔ ابا منا بہ بکش۔ من سک ناپروانیں چکے آں۔ تئی سک دل ما تاپینتا۔ منی پیمیں چک معافی ءِ لائق نہ، بلے تو منا یک برے معاف بکن۔ منا سوگند ابا تئی سر ءَ، دگہ برے من غلطی نہ کناں۔ منی پیمیں چک معافی ءِ لائق نہ، منا یک برے بکش۔ ابا من ترا معاف کتاں۔ تو ستم چشیں پدا بھی تو منی چک ئے، منی اولاد ئے۔ منی بھی اللہ ءِ کرا پریات ہمے بیتا، اللہ ترا شریں راہی ءَ بہ برا۔ تو اے پیما چو من ترا گندگا آں، منی دل باز باز خوش بیگا ایں۔ مسئلہ ہی نہیں، چش بھی تو منی چک ئے، ابا تو منی اولاد، من دیرے وت۔ من بھی پٹ کو مات پتانی دلا متاپیں۔ تو اے بھی تو کسی چشیں بھی مات پتے دل سخت نہ با، ابا ترا اللہ ہمے روچاں بکنات۔ مرچی چشی ءَ گندے ہم دل باز، باز خوشی۔ بس، بس۔ تو آرام کن۔ ترا چشی ءَ گندے ہم باز خوش۔ صبح من اسپتال ءَ شتاں تئی چارگ ءَ، ڈاکٹر ءَ من جست کو، گوشی تئی پت ما چھٹی داتا، لوگ ءَ شتا۔ بابا، منی طبیعت وش ءَ، ڈاکٹر ءَ گوشت نوں برو۔ نوں دل چون شترے؟ باز، باز شریں۔ اللہ وش بکن ترا۔ دل منی وت وش بی، اللہ من ترا خوشی ءَ گندگا آں، منی دل وت باز، باز خوش ایں۔ من بیمار نیاں، من تو کوئی ٹائم بہ بے منی کرا کلی بنندے، بترے من ترا بگنداں۔ آ بھی تامے نہ بیتا، آئیگا بیتگاں، ایشی ءَ است تئی چک ءِ حال ءَ تو کئی آئی ءَ است من لوگا کجا۔ ابا، اے زندگی ءَ چہ نوں من بیزاراں۔ من اے نشہ ءَ شومیں یل دیگ لوٹاں۔ نوں منی علاج بکنائین، من ءَ اسپتالے ءَ داخل کنائین، من اے نشہ ءَ ابا یل دیاں۔ من سک بیزاراں۔ من ترا بھی پریشان کتا۔ ترو برات عزت نئیں، ما کس منی ادا منا چہ کس وش نئیں، ما اے نشہ ءَ یل دیگ لوٹاں۔ ابا ما وش، منی ہدا وش۔ ترا اللہ اے ما عقل ہوش بکناں، ما چے لوٹاں۔ اللہ، تو چے ہبرے کو؟ من گوشاں ترا اللہ ہمے روچاں بکنات، من تئی واسطہ چکاں مراد منا دلائیں۔ من اے دگراں گنداں، ترا گنداں، منی دل پورا چون ترکی۔ ابا تو اے پیم بہ بے، من چے لوٹاں؟ منی، من گوشاں منی کوپگ ءَ شما منا کوپگ بدیے، من شمارا اے حال ءِ توکا گنداں، من پہ چوش پریشان و ابا منی چو آقا دل منا نہ گری۔ اللہ ترا ترا اجنبی ما اے شومیں نشہ ءَ یل دیاں۔ خدا کہ تو انچو بہ باتے، اللہ ترا ہمے روچا بکنات، اللہ ایشی دلا ہمے روچا بدے۔ ما وش، منی ہدا وش ابا۔ ابا نوں من دلا چہ ارادہ کتا، اے شومیں نشہ ءَ یل دیاں۔ کادک پلاجا چہ عبدالقادر جرنلسٹ پدا بنگ لوٹاں ابا من۔ ابا ترا اے روچاں بکنات، ما چے لوٹاں دگہ دنیا ءِ کرا، منی است و نیست شما اے دوئین ئے۔ اللہ ترا ہمے روچاں بکناں۔ امل جان، او امل، امل جان، تو اش کنگا ئے تئی کادک جان چے گوشگا ایں؟ کت ما ابا، اور لالیا باز شریں فیصلہ کتا۔ او واجہ فیصلہ ہی کتگی۔ مرچی شے ظاہر کتا تئی منی برات ایں۔ باز خوشی بہ۔ ما وش، اللہ شمارا دوئیناں ہمے روچاں بکنات۔ بلے لالا، پھر بھی منا یک جاگہ دل سوچگیں کہ کستری جاگہ متی منا کدی کدی بدتمیزی کتا۔ بس انچی حالات کایاں نہ چو بھی۔ پرواہ نیست، برات، اللہ شمارا گل و گلزار بکنات۔ چو ما کشاں ایشی ءَ، من چوشیں ہبرے کو منی۔ لالا، پھر بھی کمو دل ءِ توکا منی افسوس بئیگ ءَ۔ کستری ءِ جاگہ ما تئی انچیں جاگہ بدتمیزی کتا۔ ببخش، منا معاف بکن۔ ببخش۔ اردو ءِ توکا امل جان یک کہاوتے ہستے کہ رات گئی تو بات گئی۔ ماشاءاللہ۔ تو اردو بھی سکتے، بلے لالا یک ہبرے ما بھی ترا بگوشاں۔ اردو ءِ توکا دگہ کہاوتے گوشی، صبح کا بھولا اگر شام کو گھر آئے تو اسے بھولا نہیں کہتے۔ انشاءاللہ ما شمئے امیدانی سرا قائم باں انشاءاللہ۔ اللہ تئی مراداں پورا بکن۔ اللہ، اللہ منی پاد، اللہ، درداں گوشت۔ اللہ، اوف، اللہ، منی پاد، منی پاد سک درد انت۔ امل جان، منا کمو بیار بدے۔ ما سک بلجاں۔ منا قسم ایں، ما زندگی ءَ پدا نہ کشاں۔ منا اے درداں انچو کتاں نا، من پورا مرگی آں، اے درد منا کشاں۔ لالا، تو ترا چو چکانی وڑا کتا۔ کمو ہمت بکن۔ ترا ہچ نہ بیت، تئی علاج بئیگ ءَ۔ ہمے ماگل ءِ واسطہ تو اے شومیں نشہ زرتا۔ انی وقت ءَ ہمے ماگل پدا آرتا تئی واسطہ۔ سوچ اے شومیں نشہ ءَ، کمو ہمت کن منی برات، ہچ نہ بیت ترا۔ اللہ خیر کن۔ وپس تو لیٹ۔ اللہ، اے درداں۔ اے چی ہرشے کشے من؟ اللہ شاہ، اللہ، تو نہ سمجھے؟ ترا انچو سرپد کنا تو نہ سمجھے؟ ترا کدی پلجی انچو وش گڑا لیٹ ہمدا تو ما روگیا، ترا وتی پلجی مبارک با۔ نہ، نہ، تو مرو۔ ما، تو ہرچی گوشے ما مرو۔ ہرچی گوشے، جاہلی ہے تو۔ ما جاہل نہ، تو ہرچی گوشے ما مرو، تو مرو، بس درداں۔ تو ڈاکٹر ءَ توار کن۔ ڈاکٹر ءَ ما توار کناں، تو لیٹ۔ ڈاکٹر ءَ ما توار کناں۔ درد کمتر بو۔ لیٹ، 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 ترا ہچ نبی، ما ڈاکٹر ءَ توار کناں۔ لیٹ، تو ہمت کن۔ اس کی جوانی ہے تو۔ اللہ، یا خدا، وت مدد بی۔ ارے ما روگیا، ڈاکٹر ءَ توار کناں۔ اور خبردار شے نہ کشے، ہاں؟ جلدی توار۔ تواری کناں ما۔ اے درد تو منا ہم کشاں۔ ڈاکٹر جلدی جلدی۔ اے درد منا کشاں۔ اے درد منا کشاں۔ اے درد منا کشاں۔ درد آرام بیت کمو؟ بس ہچ نہ بیت، ہچ نہ بیت۔ قادر بخش ءِ زند ءِ وشی ماہگل ءِ مہرانی دامن ءَ بستگ ات، بلے ماہگل ءِ آروس گوں آئی ءِ ناکوزت ءَ پد قادر بخش ءِ زند ءِ وشی غم ءِ تریاک بنیت ءُ آئی ءَ نشہ ءِ جولانکی ءَ چگل دنت۔ ہرچ سیاہیں شپ ءَ پد یک روژنائیں سہبے است۔ بزاں کہ ماہگل پہ قادر بخش ءَ یک روژنائیں سہبے ات۔ بھات ءُ تالہ قادر بخش ءِ سرا مہربان بیتاں۔ قادر بخش ءُ ماہگل ءِ آروس بیت۔ قادر بخش ءِ غم ءِ تریاک وشی ءُ مرادانی شیرکنی ءَ بدل بوت۔